بسم اللہ الرحمن الرحیم انا للہ و انا الیہ راجعون مک گیا محرم حسین میں دسویں دی رات دسویں دے دن شام غریباں انہاں مجلس دی شرح کرن دا عادی نہیں انہاں صرف وین کرنا ہوندا ہے مکان دیونی ہوندی میں جڑا لادا پڑھنا ہے مکان ہی دیونی تھانوں ساری رات دے جاگے ہوئے جڑا پچھلی رات جاگا ہے انہوں پتا ہی میں کل سمسان میں ادا مسائے پڑھنا ہے جڑی قبر تھی نہیں سنتی جڑی آدھی آئی بی آدھی آئی جانی ٹور پئی ساڈے اکبر دی اٹھ شام دوے پہلے جیندا فلک تے شام سہایا کیتا شمس تے فلا کہیا کیتا اوندے سر تے چا میرا ٹھوئی امام آلے شہادت حسین آ نیندر گئی اساں اجڑ گئے او ون شاہ فرمائندا ہے شہادت دے حسین و حرارت جڑی مومن دے دل وچ کدے نہ بچھی شام غریباں نو کی ہویا آئی کی ہویا آئی شام کٹے جو ہوئے ہو کی ہویا آئی لٹ پئی آئی بزرگاں دا ہیں چار موقع تے ماں بچہ نو سنبھلے نی ایک جنا اندھار آوے دوجا جنا لٹ پوے بارش آوے یا گھر نو بھا لگوے چوائے موقع علی دی دھی تے کٹھے چوائے موقع کٹھے ہیں پردا پیا لگی با پیشہ
سیکن خون الود کتے تے بیمار دیاں اکھیاں پردہ پیاں باکر نسائے او لگے سر وچ نیرا ہائے تو کو جڑیاں ضربہ لگیئے پٹی رکھانا لے پہلے آئے ہوئے میں انہا ضربہ دی بات کر رہی ہیں جنہا دا خون شام تہی نہیں رکھا اڑدا پیاں مکے کھائے میں مک سجاد گیا آنکھ رو رو کے پھوپیاں کو میں کبا کر لسے لگے سر وچنے لا چن اکبر دی اجرات بچاون والی نہیں پتہ نہیں اساں یار بچ کیوں میں نے حقیقتا نا میں ایک ذاکر ہون دے ناتے بات نہیں کر رہا عمران میں عزدار ہون دے ناتے بات کر رہا میں دو گلوں تو بڑا پریشان ہاں کربلا ونج کے بندے جیندے کیویں والا نے تے شام غریباں سن کے بندے جی دیکھیں بی بی آدی سلطان وفا دی نگری دا پئی پچھ دی ای بین سلائے شمر گیا ہے وچ خیمیاں دے تیلی بین دی لٹھاں ہن کیڑے ویر کو سڈ مارے گی بین دا دل گھبرائے جے لے گئی چادر سین مڈی دی مر ویسی آن علیلان والعذاب شمر ملون شہید آدم دا کٹویا سچ چاہیس رب جانے کیویں چاہیس چاون آلے کو پتہ چویون آلے کو یا دیکھن آلیاں بھیڑی کو زہرا دی دائی کوئندا نٹھس زہرا دی دائی زہرا جائیاں تو میرا پیغام کدی ونجا کیڑا پیغام بزرگاں دے بند ہن میں نے روٹین اچ کو نہ پڑھدا رہندا تو حکم ہے وی پڑھ لینا او کواں کو تیری چھ لاکھ فوج
ਹੀ ਪਾਉਂਦੀ ਹਾਨੀ ਦਿਲ ਵਿੱਚ ਮਾਣ ਫਿਰਾ ਆਪ ਲਹਾਵਾਂ ਲਹਾਵੇ ਮੈਡੀ ਮਾਂ ਦੀ ਪਾਕ ਹਿਰਦਾ ਮੈਂ ਪਹਿਲੇ ਆਖਿਆ ਸ਼ਰ੍ਹਾਂ ਨਹੀਂ ਬਈ, ਸ਼ਰ੍ਹਾਂ ਬਣਦੀ ਨਹੀਂ, ਸ਼ਰ੍ਹਾਂ ਆਈ ਹੈ ਜੋ ਲੁੱਟ ਪੈ ਗਈ। ਸ਼ਰ੍ਹਾਂ ਆਈ ਹੈ ਲੁੱਟ, ਬੰਦੇ ਸਵਾਲ ਕਰਨ ਨੇ ਉਹਨੂੰ, ਮੈਂ ਤਾਂ ਜ਼ਮੀਰ ਮੁਤਮੈਨ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ, ਮੈਂ ਜਿਹਦਾ ਲਫ਼ਜ਼ ਹੋਵੇ ਉਹਦਾ ਨਾਂ ਨੱਚਾਵਾਂ। ਇਮਰਾਨ ਸਾਡੇ ਕੋਲ ਤਾਂ ਨੋਤਿਕ ਮਜਲਿਸ ਹੁੰਦੀ ਹੈ ਹਾਜੀ ਨਾਸਿਰ ਦੀ, ਅਤੇ ਇੱਕ ਸਾਲ ਮਜਲਿਸ ਮੁੱਕ ਗਈ, ਸਾਡੇ ਬਿਰਾ ਆਏ ਲਿਆਕਤ ਸੰਬੰਧ ਵਾਣੇ ਵਾਲੇ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਆਖਾ, ਮੈਂ ਹੁਣ ਆਪਣਾ ਕਰਕੇ ਪੜ੍ਹਾਂ ਤਾਂ ਵਾਤੋ ਅੱਛੀ ਬਾਤ ਨਹੀਂ। ਉਹ ਅਗਰ ਬੰਦੇ ਸਾਡੇ ਕੋਲ ਪੁੱਛਦੇ ਨੇ ਇਹ ਮੁਹਰਮ ਦਾ ਤਾਂ ਸਭ ਕੁਝ ਪਤਾ ਹੈ, ਇਸ਼ਾ ਮੇ ਗਰੀਬ ਕਿਆ ਹੈ, ਗੱਲ ਪਹਿਲੇ ਸੁਣਾ ਹੈ ਨਾ ਤੇ ਬਾਅਦ ਰੋਆ ਹੈ। ਬੰਦੇ ਪੁੱਛਦੇ ਨੇ ਵੀ ਮੁਹਰਮ ਦਾ ਤਾਂ ਪਤਾ ਹੈ, ਇਸ਼ਾ ਮੇ ਗਰੀਬਾਂ ਇਹ ਕਿਆ ਹੈ, ਇਹ ਨਹੀਂ ਬੈਠੇ ਨਾ ਪਰਦਾਦਾਰ, ਇਹ ਪਰਦਾਦਾਰ ਤੁਹਾਡੇ ਇਹਨਾਂ ਹੀ ਬੈਠੇ ਨਾ, ਸੰਬੰਧ ਵਾਣੇ ਇਵੇਂ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਆਈ, ਉਹ ਆ ਕੇ ਬਸ ਇਹ ਸ਼ਾਮ ਹੈ ਗਰੀਬ ਆਏ, ਉਹ ਕਲੀਆਂ ਬੈਠੀਆਂ ਵੇ ਵਜੋ ਲੁੱਟ ਕੇ ਨਾ, ਜਿੱਥਾਂ ਲੁੱਟਣ ਵਾਲੇ ਢੇਰ ਆਉਣ, ਲੁੱਟੀ ਜਾਣ ਵਾਲੀਆਂ ਥੋੜੀਆਂ ਹੋਣ, ਲੁੱਟਣ ਵਾਲੇ ਮਰਦ ਹੋਣ, ਲੁੱਟੀ ਵਾਣ ਵਾਲੀਆਂ ਔਰਤਾਂ ਹੋਣ, ਬੈਠੀਆਂ ਵੇ ਵਜੋਂ ਲੁੱਟ ਕੇ ਨੂੰ, ਇਹ ਸ਼ਾਮ ਹੈ ਗਰੀਬ। ਉਹ ਬੈਠੀਆਂ ਵੇ ਕਲੀਆਂ ਲੁੱਟ ਲਓ, ਇਹ ਸ਼ਾਮ ਹੈ ਗਰੀਬ। ਨੌ ਲੱਖ ਰੁਪਏ ਸਹੀ ਆ, 9 ਲੱਖ ਦੀ ਥਾਂ ਲੁੱਟਣ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਪੁੱਠਾ ਨੇ ਲੁੱਟਾਂ ਨੇ ਬਾਹ ਲਈ ਜੀ,
قرآن دی قسم ہے عمران شاہ جی وسدے گھر وچ آدھرات لے بتی چلی جائے نا بچے ڈر ہوئے جڑا ماں کول ہوئے ماں کو ہاں نال چلیں دے تے جنہاں دے خیمے چ فوج وڑا ہوئے تے ماواں نو پتہ ہی نہ ہوئے بچے گئے کنے خیال ہے بس کر دیونی چاہیے حسرت تو تھوڑی نہیں مٹنی بس نہیں کر دیونی چاہیے مجلس پڑھیے وتک الوداع سلام الوداع کرنا ہے حسین دے گھر نو میں آدھرانا گھروں دیاں ٹورنیاں سوکھیاں حسین دے گھر چھوڑنا اوکھا ہے او وی الوداع کربل دا شاہ صدقہ قافل کار خصت فرما ذرا دیکھ خیام دو اے مولا تیری بین کو گئی اے ویر سپا پڑھ کے دو بند پڑھ کے میں منبر چھوڑواں تو کیڑی انتظار چیں اے علی دیاں دیاں دا کم ای انہاں رات گزاری بلکہ ایک لفظ آ دین بزرگ ذاکر او پتہ شاہ میں غریباں دا کیا دین او پتہ کیا دین او دین بس شریفاں تے ایک رات ای گزر ایک رات وی باج بھرا شکل سین گلائی آج رات کنے حسوار حسین رنکی تی عرض گزاری او کوئی چادر میں کنے ہو جا میں کو بابا ملان پیے ساڈے جگر تے باں بلی ہوئی ہے میرا مولا بے شک ساڈے جگر والی بات انہیں دیکھ ساڈے جگر والی بات انہیں دیکھ بھائی ہاتھ کھول بھائی جڑے مات میں بیٹھے ہو کوئی کیمرے کو نہیں لگے ہوئے تیرے تے جو میری زاکری دی تعریف ہونی ہے سجاد دے تھا بیٹھا ہے میرا مولا ساڈی بات انہیں دیکھ جیڑی ٹھنڈا تھی تیرے سینے دی دامن کو لگ با ان کن ماتم کرنا ان کن زخمی من با دورے ککدی تیری گھبرا اوئی دما چکی بیج کے اے مولا آخری مشرا مینو پتا ہے جڑے سچے روئے نو تھکوے نے تو تا ساری رات جاگوے وات وی تے سمجھنے نہیں سوتی سکینا جڑی پیو دی لاش تو دے کے آ دی ائی نہ تو لب دے کربلا دا جتنا مار کہیں ایک پتر دیتا کہیں جوڑی دیتی وید لاہور دی ملکہ ہے یہ پتر ہی چھے دیتے لندے ہی کدھی بھی دیتی ہے
ਉਹ ਜਾਨ ਮਮਦਾਲੇ ਦੀ ਕਿਵੇਂ ਸ਼ਹੀਦ ਹੋਈਏ ਜਿਵੇਂ ਕਾਸਿਮ ਥੀਆ ਮਰੀ ਸੈਣ ਬਣੇ ਜੀ ਦੀ ਲਾਸ਼ ਦੇ ਉੱਤੇ ਆ ਖੜੀਏ ਮਕਤਲ ਦਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆ ਦੀਏ ਤੈ ਕਾਸਿਮ ਦੇ ਟੁਕੜੇ ਚਾਏ ਕਿਉਂ ਜੋ ਕੋਲ ਤੇਰੇ ਮੁਹਰਮ ਦਾ ਆਖਰੀ ਮਾਤਮ ਹੋਵੀ ਮਤਾ ਅਗਲਾ ਮੁਹਰਮ ਨਸੀਬ ਨ ਹੋਵੀ ਜਵਾਨ ਬੈਠੇ ਹੋ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ ਸੈਦਾਂ ਦੇ ਚਾਦਰ ਢੇਰ ਪਿਆਰੀ ਆਵੀ ਚੁੱਪ ਕਰਕੇ ਦਿੱਤੀ ਆਵੀ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਤਾਂ ਮਿੰਟਾਂ ਕਰੇਂਦੀ ਰਹੀਆਂ ਜੇ ਲੁੱਟ ਲਈ ਚਾਦਰ ਮੈਂ ਕੋ ਗੱਦਾਲ ਚੱਕ ਸੁਣਦਾ
तेरे घर को भा लगे तू रिश्तेदार को लसेना तो साड़ी कर बाबा